ماشاءاللہ یہ تھے قاری عنایت اللہ امین صاحب مدرس جامعہ سلفیہ فیصل آباد۔ اب آپ کے سامنے مصری قرائے کرام کی تلاوت سے پہلے میرے استاد محترم فضیلت الشیخ قاری القرآن حضرت قاری نوید الحسن لکھوی صاحب رحمت اللہ علیہ کے جان نشین اور لخت جگر برادر محترم حضرت قاری کامل الحسن لکھوی صاحب تلاوت کلام پاک ارشاد فرمائیں گے۔ تمام احباب سے گزارش ہے کہ گھٹنے چھوڑ کے ٹیکے چھوڑ کے کامل بیداری کے ساتھ برادر محترم کی تلاوت سماعت فرمائیں۔ یوں ہی سمجھیں کہ آج ہمارے درمیان استاد محترم قاری نوید الحسن لکھوی صاحب تشریف فرما ہیں۔ ان کی تصویر، ان کے جان نشین اور استاد محترم کی یادوں کو تازہ کرنے کے لیے جگر گوشہ قاری نوید الحسن لکھوی صاحب برادر محترم قاری القرآن حضرت قاری کامل الحسن لکھوی صاحب نعرہ تکبیر، ذرا بیداری کا ثبوت دیں، نعرہ تکبیر، شان قرآن حضرت قاری نوید الحسن لکھوی صاحب۔ انشاءاللہ ان کی یادیں تازہ ہوگی اور آپ کی بیداری بھی چاہیے۔ ہاتھ اٹھا کے پورے جذبات کے ساتھ قاری صاحب کی حوصلہ افزائی فرمائیں۔ محترم قاری کامل الحسن لکھوی صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن أقم الصلاة لدلوك الشمس إلى غسق الليل وقرآن الفجر إن قرآن الفجر كان مشهودا ومن الليل فتهجد به نافلة لك عسى أن يبعثك ربك مقاما محمودا أقم الصلاة لدلوك الشمس إلى غسق الليل وقرآن الفجر إن قرآن الفجر كان مشهودا ومن الليل فتهجد به نافلة لك عسى أن يبعثك ربك مقاما محمودا ومن الليل
وقل رب أدخلني مدخل صدق وأخرجني مخرج صدق واجعلني من لدنك سلطانا نصيرا وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين ولا يزيد الظالمين إلا خسارا وإذا أنعمنا على الإنسان أعرض ونأى بجانبه وإذا مسه الشر كان يئوسا قل كل يعمل على شاكلته فربكم أعلم بمن هو أهدى سبيلا بسم الله الرحمن الرحيم ويا آدم اسكن أنت وزوجك الجنة فكلا من حيث شئتما ولا تقربا هذه الشجرة فتكونا من الظالمين فوسوس لهما الشيطان ليبدي لهما ما وري عنهما من سوآتهما وقال ما نهاكما ربكما عن هذه الشجرة إلا أن تكونا ملكين أو تكونا من الخالدين وقاسمهما إني لكما لمن الناصحين فدلاهما بغرور فلما ذاقا الشجرة بدت لهما سوآتهما وطفقا يخصفان عليهما من ورق الجنة وناداهما ربهما ألم أنهكما عن تلكما الشجرة وأقل لكما إن الشيطان لكما عدو مبين صدق الله العظيم
माशा وقضي ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا إما يبلغن عندك الكبر أحدهما أو كليهما فلا تقل لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما وقل لهما قولا كريما وقل لهما قولا كريما وقل لهما قولا كريما واخفض لهما جناح الذل من الرحمة अल्लाह पाक इन्हां दे इल्म अमल दे अंदर